پیر فرید دے ٹوبھے کولوں تھی بے آس نماݨی، پیر فرید دے ٹوبھے کولوں تھی بے آس نماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ پیر فرید دے ٹوبھے کولوں تھی بے آس نماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ پیر فرید دے ٹوبھے کولوں۔ چھانگاں چھیڑ تے ونڄن چھیڑو شام توݨی نہ ولن، ایݙوں ماء ٻڈھڑی دیاں اکھیں تانگھیں دے وچ ڳلن۔ چھانگاں چھیڑ تے ونڄن چھیڑو شام توݨی نہ ولن، ایݙوں ماء ٻڈھڑی دیاں اکھیں تانگھیں دے وچ ڳلن۔ تریہہ کوں راول ریت تے سم ڳئے سکھ دی سیج نہ ماݨی، تریہہ کوں راول ریت تے سم ڳئے سکھ دی سیج نہ ماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ پیر فرید دے ٹوبھے کولوں تھی بے آس نماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ پیر فرید دے ٹوبھے کولوں۔ چڑھ ٹٻیاں تے ونجھلی دے وچ چھیڑو ویݨ ولیندن، بھیڄ فریدݨ، بھیڄ فریدݨ بارش کاݨ اکھیندن۔ چڑھ ٹٻیاں تے ونجھلی دے وچ چھیڑو ویݨ ولیندن، بھیڄ فریدݨ، بھیڄ فریدݨ بارش کاݨ اکھیندن۔ رو ارداس کریندن شودے کر تے شکل کماݨی، رو ارداس کریندن شودے کر تے شکل کماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ پیر فرید دے ٹوبھے کولوں تھی بے آس نماݨی، خالی مٹکے چا تے رلدی روہی دے وچ راݨی۔ شمو دی ماں، شمو دھی نماز پڑھ گھدی ہے؟ میں تاں اٹھا اٹھا تے تھک پئی آں۔ ستی پئی ہوسے، ہے جو تیری لاڈلی دھی۔ اللہ سئیں خیر کرے، میݙی دھی حالی تک کیوں ستی پئی ہے؟ میکوں سمجھ نہیں آندی، تیرے لاڈ پیار نے ہیکوں وگاڑ چھوڑے۔ بھلا تھیوی، ہک تاں ساݙی دھی ہے، توں ہر ویلے اوندے پچھوں کاوڑی رہ ویندی۔ دھیریں تاں ماء پیو دے گھر مہمان ہوندن۔ جئیں ویلے انہیں دا داݨا پاݨی ختم تھیوے تے انہاں ماء پیو دے گھروں ٹر ونڄݨا ہوندے۔ ہک تاں تیکوں میݙی کوئی ڳالھ ہی نہیں چنڳی لڳدی۔ نہ میں کوڑیجاں نہ تے ٻیا کیا کراں ݙس؟ نہ تاں کوئی ٻوہاری ݙیندی ہے، نہ ہی کوئی او کھیر ݙوندی ہے۔ ٻیا تاں ٻیا لسی دی مٹی کوں ہتھ ہی نہیں لیندی۔ نواب زادی جو ہے، دوپہرے تک ستی رہندی ہے۔ اماں، توں تاں میکوں ایویں لڑدی رہندی۔ اڄ تاں ہک ڳاں نے کھیر نہیں ݙتا، ایندے وچ میݙا کیا قصور ہے؟ اچھا، زیادہ الا نہ، کھیر اندر رکھ تے لسی ولوڑ۔ بھلا تھیوی، کیوں ناراض تھیندی؟ میݙی دھی سارے گھر دے کم تاں کریندی ہے۔ توں کیا آہدی کہ شمو دھی صرف تیکوں پیاری ہے؟ شمو دا پیو، تیکوں کیا پتہ مہریں کوں دھیاں کتنیاں پیاریاں ہوندیاں۔ میں ہیں سانگے ہیں نال ناراض تھیندی ہاں، ہیکوں اتھے ہی کم کرݨ دی عادت نہ پئی۔ تاں پرائے گھر ونڄ تے کیویں کریسے؟ او سڄݨ تیݙے بعد۔ شاہو پتر، ایݙے تاں آ۔ او چاچا، توں تاں میرا موشن ہی تروڑ چھوڑی۔ اچھا، اچھا چاچا، میں گویں ہکلی تے آندا پیاں۔ شاہو پتر، گھر ونڄ، روٹی چا آ، ݙاڈھی بکھ لڳی ہے اڄ۔ بس چاچا سئیں، میں اے ڳیا تے ہݨے آیا۔ چاچی۔ ہاں پتر۔ روٹی پکی ہے؟ ابا، روٹی تاں پک ڳئی ہے۔ سویر دا چاچا اللہ تاں میرا سر کھادی کھڑا کہ ونڄ تے روٹی چا آ، میکوں بکھ بڑی لڳی ہے۔ میرا ٻچہ، روٹی پک ڳئی ہے، ݙیکھ ہݨے تیار تھی ڳئی۔ ݙس، اے ادی شمو نظر نہیں آندی پئی، کیݙے ڳئی ہے؟ شمو پتر سویر دی پاݨی بھرݨ ڳئی ہے، اڄݨ تک کونی آئی پاݨی گھن تے، ہݨے آوݨ والی ہے۔ اچھا۔ اے گھن میرا ٻچہ، روٹی پک ڳئی ہے۔ جلدی ونڄ، اپݨے چاچے کوں روٹی ونڄ ݙے۔ بکھا ٻیٹھا ہوسی۔ جلدی جلدی ابا، جلدی ونڄی ہے۔ اللہ دی قسم توں کھا وے جانی میݙا، توڑ نبھیسیں پیار۔ صدقے تھیواں، خیر تاں ہے؟ کیڑھی بھل تھی ڳئی اڄ میں کنوں جو کاوڑے ٻیٹھے وے؟ شمو، تیکوں پتہ کائنی، میں سویرے دا تیݙے انتظار اچ ٻیٹھاں تے توں اتنی دیر لا ݙتی۔ صدقے تھیواں، کیا کراں؟ ساری ساری رات تیݙے خیالیں وچ گزر ویندی ہے۔ جیں ویلے نندر امدی ہے، ݙینہہ تھی ویندے۔ ول گھر دے کم وی تاں کرݨے پوندے۔ تاں دیر تھی ویندی ہے، تیݙے کنے امدی ہاں تے توں ناراض تھی ویندیں۔ صدقے تھیواں، کاوڑ تاں نہ کیتی کر۔ اوئے شمو، تیݙے مٹھے مٹھے ڳالھیں سݨ تے ساری کاوڑ ختم تھی ویندی ہے۔ شمو، میکوں ایویں لڳدے کہ تیکوں اللہ سوہݨے صرف میݙے کیتے ہی بݨائے۔ سردار صاحب کیڑھے ویلے آسن؟ بس جی، سردار صاحب آوݨ والے ہن۔ او سردار صاحب آ ڳئے۔ سݨاؤ بابا، ٹھیک ہو نا سارے تساں؟ ٹھیک ہے۔ منشی بابا، بھرا میکوں چاہ پاݨی پلا، میں ٻلہئی ٻیٹھی۔ میں سئیں سارے کوں چاہ پاݨی پلا ݙتے۔ ݙسا بابا سردار صاحب کوں اپݨا مسئلہ۔ دھی دا بھار اٹھاوݨا سئیں، امداد کرو ساݙے نال سئیں۔ منشی بابا، ممدݨ کوں جیڑھے پیسے دی لوڑ ہے دھی واسطے، کوں ݙے۔ ٹھیک ہے سئیں۔ گامݨ، ݙسا بابا اپݨا مسئلہ سردار صاحب۔ سردار صاحب سئیں، ایں سال تاں بارشاں زیادہ تھین، کوٹھے چھت ڈھہ پئی ہے، کوئی مہربانی کر امداد کرو سئیں۔ منشی بابا، گامݨ کوں وی کوٹھے دی چھت واسطے جیڑھے پیسے لوڑ ہن ݙیویس۔ ٹھیک ہے بابا، ونڄو، تہاکوں اجازت ہے سارے۔ اڑی شمو، توں حالی تائیں لسی کیوں نہیں بݨائی؟ پاݨی بھرݨ کیوں نہیں ونڄݨا ٹوبے تے؟ میں سویر دا تیݙا انتظار ٻیٹھی کریندی ہاں، میں آکھیا ملوکاں حالی تک کیوں نہیں آئی۔ ہائے ہائے، ݙیکھ میݙی دھی دے کم، مکھݨ تاں کڈھیا کینس، پاݨی بھرݨ ڳئی ہے پئی، ایندے کم ݙیکھن۔ شمو، توں وی میکوں جان توں پیاری، پر ٻہہ تاں سہی۔ ہاں، میکوں ڳالھ یاد آ ڳئی، پہلے میکوں ونگاں پوا۔ او، ٻہہ، تلے ٻہہ۔ پہلے میکوں ونگاں پوا۔ کائنا، پہلے توں تلے ٻہسیں۔ پہلے میکوں ونگاں پوے۔ پہلے توں تلے ٻہسیں، ہݨ میری ضد ہے۔ کائنا، پہلے میکوں ونگاں پوا۔ تیکوں تلے ٻہݨا پوسے، شمو، ٻہݨا پوسے، ٻہݨا پوسے۔ میکوں ونگاں پوا۔ او توں ٻہہ تاں سہی۔ پہلے ونگاں۔ پہلے ٻہہ سہی۔ پہلے ونگاں۔ او شمو، او میری ڳالھ تاں سُݨ۔ شمو۔ ہاں؟ شمو، میکوں اتنا پیار نہ کر جو ول میں تیرے بغیر رہ وی نہ سڳاں۔ شمو، خدا نہ کرے جے آپاں جدا تھی ڳیوسے، تاں ول میں تیرے بغیر کیویں جیساں؟ سانول، اے توں کیا آکھدا پئیں؟ توں سوچیا کیویں ہی؟ اڄ توں بعد ایہو جہی ڳالھ نہ کریں۔ میری زندگی دی تاں سویر وی توں ہی تے شام وی توں ہی۔ رب سوہݨا اپݨی محبت کوں سلامت رکھے۔ اچھا سانول، اماں انتظار کریندی ٻیٹھی ہوسے، میں گھر ویندی ہاں۔ اماں! ہاں؟ گھڑا کتھاں رکھاں؟ میرے سر تے رکھ چا۔ ہائے اماں، کاوڑیندی کیوں پئیں؟ صدقے تھیواں، گھڑا اندر رکھاں یا ٻاہر؟ اتھاں مر تے رکھ چا، اتھاں۔ ہاں اماں۔ اڄ ایویں لڳدے کہ شکار نہیں تھیندا۔ اڄ آپاں کوں خالی ونڄݨا پوسے۔ خالی کیوں ڄلسوں یار؟ ایݙے ݙیکھ، ٻکریاں چ کیا ہے؟ ہرنی ودی ہے۔ یار، ایجھا حسن تاں اساں اڄ تک شہر چ کائنی ݙٹھا، جیجھا روہی دے وچ ݙیکھدے پئے سے۔ اوئے مل ڳئی ہے، اوئے مل ڳئی ہے۔ صدقے تھیواں، بھیݨ مل ڳئی ہے۔ چپ کر تے ٻہہ ونڄ میݙی گاݙی اچ۔ میں کنوں ہݨ ٻیا انتظار نہیں تھی سڳدا۔ چھوڑ میرا ہتھ، بے غیرتا۔ جے تیرا ہتھ نہ چھوڑا تاں کیا کر گھنسیں؟ میں تیرے منہ تے بے غیرتی دا نشان لا ݙیساں، بے غیرتا۔ واہ وو سڄݨ تیݙے وعدے۔ یار ݙیکھیں ہائیں، میکوں تاں لڳدا جیویں ادی شمو ہووے۔ ایہا ہے تاں شمو، تے اڄ انہیں بے غیرتیں کوں موت چاتی امدی ہے۔ ڈھیر بھڄ ڳئی سوہݨی، ہݨ میں ݙیکھساں تیکوں میں کنوں کوݨ بچیندے۔ سانول، انہیں ظالمیں کوں ایہو جیہا سبق سکھا جو ول روہی دا منہ نہ کرن۔ ہݨ پتہ لڳ ویسے، اوئے تیکوں میں کنوں کوݨ بچیندے بے غیرتا۔ اوئے اساں روہی دے وارث سے۔ سانول، میں کنوں منہ کیوں پھیر گھدی؟ شمو، میکوں اے تاں ݙسا، توں ٻکریاں چراوݨ کلہے کیوں ڳئی ہاویں؟ سانول، میں کلھے کݙاہیں نہ ونڄاں۔ اڄ ملوکاں کوں گھر کم ہا، تاں میں کلھے ونڄݨا پئے ڳئے۔ سانول، میری ڳالھ کن کھول تے سݨ گھن، جو تیری راݨی مر تے سڳ اڄ خیر تاں ہے، تتے ویلے نال گھر ولے آندیں؟ او چاچے الر تے کجھ ڳویں گھر رہ ڳئے ہن، اوہے گھنݨ ویندا پیاں۔ ہاں ہاں، توں ہر ویلے چاچے دا کم کریندا رہویں، کݙے ایݙے وی ݙیکھ گھدا کر۔ ملوکاں، توں وی کجھ ویلا کڈھ گھدا کر، میں تاں ہر ٹائم تیکوں یاد کریندا رہنداں۔ اچھا ملوکاں، ہݨ میکوں جلدی ہے، میں چاچے دا ڳویں وی پڄاوݨے ہن۔ سردار صاحب، تہاݙے دوست کاشف ہوراں تساں کوں ملݨ واسطے آہن سی۔ ہاں بابا، ونڄ گھن آ انہاں کوں ملا۔ ٹھیک ہے سردار صاحب۔ اڄ تاں میرا یار کاشف میرے گھر آ ڳئے۔ کیا سائیں؟ ٹھیک ہو؟ ٹھیک بابا، توں سݨا؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ بس میں بس تیکوں ملݨ دا کہنا، پر بھائی میرے گھر آ ڳئی۔ یار ناصر، میرے کنوں کیڑھی غلطی تھی ڳئی ہے جو اتنا ناراض تھی ڳئیں یار؟ تیکوں پتہ توں بابے سئیں دے فوت تھیوݨ دے پورے 2 مہینے بعد آئیں۔ یار ناصر، میں تیکوں ݙسے بغیر امریکہ چلا ڳیا ہم سیر سپاٹے کیتے، تے کجھ ݙینہہ پہلے ہی واپسی آیا۔ یار کاشف، انہاں تعارف نہیں کروایا۔ اوہو یار، ڳالھیں اچ میں بھل ڳیا۔ اے میرے کلب دے یار ہن، اے ہے انور تے او ہے کلیم۔ یار کاشف، جیویں ݙسائے بغیر امریکہ چلا ڳئیں، میں ݙسے بغیر شادی تاں نہیں وی کر گھدی؟ نہیں ناصر، شادی کیتی تاں نہیں، پر ہݨ ضرور کریساں۔ سݨا، کوئی لڑکی کاشف پسند آ ڳئی ہے کیا؟ اوئے، او لڑکی کتھاں ہے؟ او تاں حسن دی تلوار ہے، تلوار۔ اوئے، کتھائیں توں کالج والا حرکتاں تاں نہیں شروع کر ݙتیاں؟ نہ ناصر نہ۔ یار میں تیرے نال وعدہ کیتے تے تیرے نال وعدہ کیتا میں کیویں توڑ سڳدا یار؟ ول کاشف، میں وی تیرے نال وعدہ کیتا، تیکوں یار بݨ تے ݙکھیساں۔ اگر میکوں تیری کہیں حرکت دا پتہ لڳیا ولا میں کنوں۔ یار ناصر، کیہو جیہاں ڳالھیں کریندیں؟ توں میرے وعدے کوں تاں ݙیکھ۔ یار میں تاں ڳالھیں ڳالھیں تہاݙے کنوں اے نہیں پچھیا، ٹھنڈا پیسو گرم؟ اوہو سردار صاحب، تکلیف کیوں کریندو، ݙوہیں چیزاں منگا گھنو۔ اڑی شمو، اڑی شمو، اڑی شمو، ٻی ڳالھ سݨی؟ سانول دا ویزا آ ویندا پئے۔ اڑی چل، اڑی چل، کوڑ نہ مار۔ اڑی شمو، کوڑ نہ سمجھ، میں سچ آہدی پئی ہاں۔ چل اڑی چل، مذاق نہ کر۔ میری ڳالھ یقین کر، سانول دا ویزا آ ڳئے۔ ملوکاں، تیکوں میرے سر دی قسم، سچ آکھدی پئی؟ شمو، تیرے سر دی قسم، میں سچ آہدی پئی ہاں۔ کیا ملوکاں؟ میکوں اے تاں ݙس سانول ہے کتھاں؟ ادا سانول ہݨے ہݨے ٹوبے والے پاسے ویندا پیا۔ سانول، سانول، او ملوکاں آکھدی پئی ہئی۔ ہاں، ہاں شمو، ہاں شمو، ملوکاں سچ آہدی پئی ہے۔ سانول، اے کیا سچ ہے؟ تیرا ویزا آ ڳئے؟ توں میکوں چھوڑ تے ویندا پئیں دبئی؟ ہاں شمو، میں واقعی دبئی ویندا پیاں۔ سانول، میں تیرے بغیر کیویں رہساں؟ شمو، رہ تاں میں وی نہیں سڳدا تیرے بغیر، پر میں کیا کراں؟ میری وی مجبوری ہے جو میکوں بابا سئیں زبردستی بھیجیندا پئے۔ سانول، تیریاں ساریاں ڳالھیں ٹھیک ہن، پر میکوں اے ݙسا، میکوں کہیں دے سہارے چھوڑی ویندیں؟ صدقے تھیواں، میں تیرے بغیر کیویں رہساں؟ تیرے بغیر تیری راݨی مر ویسے۔ شمو، میری راݨی، توں ارمانی نہ تھی۔ میں ٻہوں جلدی واپس ول امساں تے آوݨ سیتی اپݨے بابے کوں تیرا رشتہ منگݨ واسطے تیرے گھر بھیجیساں۔ تیریاں ساریاں ڳالھیں ٹھیک ہن سانول، میں تیری مجبوری تاں سمجھدی ہاں، میری مجبوری کون سمجھسے؟ میری راݨی، توں رو نہ، توں خوشی نال میکوں کھل تے روانہ کر۔ سانول، میکوں ایویں لڳدے توں اتھوں ونڄ تے میکوں بھل ویسیں۔ ݙیکھ شمو، او میں مر تاں سڳداں، پر تیکوں بھل نہیں سڳدا۔ ٹھیک ہے ول، زندگی رہی تاں ملسوں۔ اچھا شمو، میکوں ہݨ اجازت ݙے۔ جے زندگی رہی تاں ول ملسوں۔ اچھا سانول، جیویں اللہ سئیں دی مرضی۔ اللہ ݙتا، ادا ٻیٹھیں۔ او ادا، ادا جند وݙا، کیا حال ہے ادا؟ خیر۔ ادا کیا حال ہے رمضان؟ خوش ہیں؟ کوئی نہیں ضرورت نہیں۔ بس۔ ادا جند وݙا، خیر ہے، خوش ہو؟ اللہ دا شکر ہے ادا۔ مولا دی رحمت ہے، دعائیں کریں۔ اللہ دی رحمت۔ ٻالے ٻچے خوش ہو؟ روٹی پاݨی لسی دا حال سݨاؤ۔ ادا کھوسوں پیسوں۔ ہاں، پر لکھ روٹی دا۔ ادا خوش رہ ڳئے، تساں خوش ہو؟ شکر۔ ٻال ٻچی خوش ہن، تکڑے ہن؟ اللہ دا کرم۔ ادا کیویں آوݨا تھئے؟ بابا اللہ ݙتا، اساں پنچایت دے فیصلے دے مطابق اپݨے بھݨیجے اللہ نواز دے واسطے شمو دے ݙینہہ گھنݨ واسطے آئے ٻیٹھوں۔ ادا اللہ ݙتا، کیا سوچیندا ٻیٹھیں؟ بسم اللہ پڑھ تے ساکوں شمو دا ہݨ نیاز ݙے۔ ادا جند وݙا، میں کیا سوچݨے؟ شمو تہاݙی امانت ہے۔ جݙوں تہاݙا دل کرے، شمو دھی کوں گھن ونڄو، گھن ونڄو۔ ادا رمضان، اڄ ݙینہہ کیا دا ہے؟ بابا، اڄ ٻدھ دا ݙینہہ ہے۔ اڄ توں ݙو ݙینہہ بعد جمعہ والے ݙیہاڑے میں جنج گھن تے آ ویساں۔ اللہ ݙتا، بابا ٻی کوئی ڳالھ ہے تاں ݙسا۔ ادا جند وݙا، ہݨ کیا ڳالھ تھی سڳدی ہے؟ ہݨ تاں ڳالھیں دا ویلھا ہی ختم تھی ڳئے۔ اماں، اے کون ہن؟ اماں، روندی کیوں ٻیٹھی؟ شمو دھی، اے ٻاہروں آئے ہن۔ اماں، اے کیا واسطے آئے ہن؟ شمو دھی، اے تیݙی شادی دے ݙینہہ ڳݨاوݨ کیتے آئے ہن۔ اماں، میݙی شادی؟ ہاں دھی، تیݙی شادی۔ ݙو ݙینہہ بعد تیکوں پرنا ویسن۔ اماں، میں شادی کینا کریساں، کینا کریساں۔ دے کے وچھوڑا ماہی، ٹر ڳیوں دور اے، ݙسی تاں ونڄ ساݙا کیڑھا قصور اے۔ واہ جو پیار۔ ادا شاہو، ادا شاہو، ملوکاں کتھے ہے؟ شمو خیر تاں ہئی، کیوں پئی روندی؟ او کیا تھی؟ ادا شاہو، بابے سئیں میݙی شادی دے ݙینہہ ڳݨ ݙتے ہن۔ ہݨ میکوں جمعے تے پرناوݨ ہوسن۔ شمو، تیݙی شادی کتھاں کریندے پن؟ اماں میکوں آکھیے ٻاہر دن۔ میکوں کوئی سمجھ نہیں آندی ادا شاہو، میں کیا کراں؟ ادا شاہو، کجھ کر نہ تاں میں مر ویساں۔ شمو، میکوں ݙس، میں کیا کر سڳداں؟ توں سانول چٹھی لکھ، او کجھ کریسے۔ ادی شمو، میں تاں پڑھیا ہویا کونی، کیویں چٹھی لکھاں؟ تے اتھاں سارے اپݨے روہی دے ٹوبھے دے رہݨ والے، کوئی وی تاں پڑھیا ہویا کینی نا۔ ادا شاہو، کتھوں چٹھی لکھوا ݙے۔ ادا شاہو، لکھوا ݙے چٹھی۔ یار سانول، تیݙی تاں اڄ روہی اڄڑ ڳئی۔ اماں میݙی دھی، توں ضد نہ کر، ٻڈھی دے کپڑے پا گھن۔ اماں سئیݨ، میں تیکوں آکھ ݙتے، میں اے شادی کائنا کریساں۔ شمو دھی، اے تیکوں شادی کرݨی پوسی، اساں مجبور ہیسے، کیونکہ تیݙا نکے لا دا نکاح پاتا ہوئے۔ اماں، میرا نکاح؟ اماں، تساں میرا نکے لا دا نکاح کیوں کیتا ہوئے؟ تیݙے چاچے دی زندگی بچاوݨ کیتے ݙن اچ نکاح ݙتا ہس تیݙے پیو نے۔ اماں، میں تساں کنوں ہک سوال پچھدی ہاں، غلطی کرے کوئی تے بھرے کوئی؟ آخر تساں میکوں کیڑھے جرم دی سزا ݙیندے پیو؟ کیا میں تہاݙی دھی کوئی نہیں؟ مری ماں، ماں صدقے ونڄے، ایکوں تقدیر دا لکھیا سمجھ تے قبول کر گھن۔ اڄ پتہ لڳے، پراݨے وقت اچ ماء پیو اپݨی دھیریں کوں ڄمدے کیوں مار ݙیندے ہن۔ ابا، توں وی انہاں وانگوں میݙی ڳچی گھٹ تے میکوں مار ݙے۔ گھٹ ݙے میݙی ڳچی۔ اساں روہی دے لوک سر اچا کر تے آہدوں کہ اساݙیاں دھیریں بھیݨیں اساݙے اڳوں نی الیندیاں۔ پر اڄ میں آکھساں، اے کوڑ اے، کوڑ اے، کوڑ اے۔ ابا سئیں، دھیریں کوں کوڑا نہ کرو۔ ول دھی ݙسا جو میں کیا کراں؟ ٻاہروں جنج آئی ٻیٹھی ہے۔ جے تیں انکار کیتا تاں میں کہیں کوں منہ ݙکھاوݨ جوڳا کائنا رہساں، کائنا رہساں۔ دھی شمو، اے بابے دا آکھیا من کے میں اپݨی پڳ تیݙے پیراں وچ رکھینداں۔ شمو دھی، میں ہتھ ٻدھ تے تیݙی منت کریندی ہاں، اپݨے پیو دی پڳ دی لاج رکھ گھن، لاج رکھ گھن۔ بابا سئیں، جے میݙے ہاں کرݨ نال تہاݙی عزت بچدی ہے، تے تہاݙی عزت بچاوݨ دی خاطر میکوں زہر وی پیوݨا پیا، تاں منظور ہے۔ اے کوئی نویں ڳالھ کوئنی، اے تاں ازلیں کنوں ریت امدی پئی ہے۔ ماء پیو دی عزت دی خاطر ہمیشہ دھیریں کوں قربانیاں ݙیوݨیاں پمدیاں ہن۔ ونڄو بابا سئیں، تیاری کرو، قربانی واسطے تیار ہاں۔ ونڄو بابا سئیں، تیار ہاں۔ شمو دھی، میݙی ہک ڳالھ سݨی ونڄ۔ دھیریں تاں ماء پیو دے گھر مہمان ہوندن۔ انہاں دا اصل گھر تاں سوہریں دا گھر ہوندے۔ غیرتاں آلیاں دھیریں سوہریں دے گھروں رس تے نی امدیاں۔ کیا ڳالھ ہے؟ خیر تاں ہے، انجݨ ہی بند تھی ڳئے تے رک ڳئی ہے، کیا چکر ہے؟ اوئے یار آصف، اے ول ہک ٻیا حادثہ تھی ڳئے۔ سئیں شاہد بھائی، خیر تاں، کیا حادثہ تھی ڳئے سئیں؟ ایݙے ݙیکھ یار، جھوک اخبار اچ لکھیا پئے، چاچڑاں شریف کنوں کوٹ مٹھݨ ویندے ہوئے جنج دی بھری ہوئی ٻیڑی دریا اچ ٻݙ ڳئی ہے۔ گھوٹ سمیت پوری جنج ٻݙ ڳئی ہے، صرف گھوٹ دی ماء تے کنوار بچ ڳئن۔ یار شہزاد بھائی، افسوس دی ڳالھ ہے جو اڄ اے خواجہ غلام فرید پل بݨیا ہویا ہوندا تاں کݙیں اے حادثہ نہ تھیندا۔ یار آصف، ظلم دی ڳالھ ہے، 24 گھنٹے تھی ڳئن، حکومت دی طرفوں کوئی لاشیں کڈھݨ دا انتظام کیتا ڳیا۔ یار توں آکھدا تاں سہی، آپاں کیا کر سڳدوں؟ یار ایں کم واسطے ہݨ حکومت دا آسرا نہیں کرݨا چاہیدا۔ ہݨ ہیں کم واسطے آپاں کوں کجھ کرݨا پوسی۔ یار آصف، توں آہدا صحیح ہے، ہݨ ساکوں ہی کجھ کرݨا پوسی۔ ٹھیک پیا آہدیں کاشف، اے اوہا تاں ہے روہی آلی۔ وے، وے بھلا اتھاں کیویں؟ 2 مہینے پہلے نہ سݨیا ہاوے، جیڑھی جنڄ دی بھری ہوئی ٻیڑی دریا اچ ٻݙ ڳئی ہئی۔ گھوٹ سمیت ساری جنڄ ٻݙ ڳئی ہئی۔ صرف ایہا تے گھوٹ دی ماء بچ ڳئے ہن۔ اچھا، تاں اے او کنواری بیوہ ہے۔ او انور، جے تیکوں پتہ ہا تے توں میکوں ݙسیا کیوں نوی؟ یار کاشف، میں تیکوں ہیں ڳالھوں نہ ݙسایا ہا جو اے ناصر خان دا علاقہ ہے۔ اوئے بے وقوفا، میں ایجھی سوہݨی چھوکری کیتے تاں ناصر خان جیہے کئی یار چھوڑ سڳداں۔ ناصر خان ٻہوں سخت وی ہے تے تیرا یار وی ہے۔ پر اے چھوکری مل ونڄے۔ توں فکر نہ کر کاشف، اے چھوہر تیرے قدمیں چ ہوسی۔ ول ایݙے آؤ تاں میݙی ڳالھ سݨو۔ واہ جو پیار کیتوئی، رول ݙتوئی۔ او ادا شاہو، سݨیا سے روہی سکھ سالی آ ڳئی ہے۔ ہاں؟ اے کیا آہدے پیو؟ روہی سکھ سالی آ ڳئی ہے؟ جی ہاں۔ ٹوبھے تے کھوہ سک ڳئے۔ ادا پتہ لڳے چاچڑیاں والا ٹوبھا، ماہریاں والا ٹوبھا، بوہلیاں والا ٹوبھا، لاڑیاں والا ٹوبھا سک ڳئے۔ ایندا مطلب ہے ایں سال ساکوں ول اٹھݨا پوسے اتھوں۔ دکھی دلڑی درداں ماری، دکھی دلڑی درداں ماری۔ ہر ویلے آزاری، دکھی دلڑی درداں ماری۔ شمو دی ماں روسی ٻیٹھی ہے، سامان وی ٻدھسی۔ اٹھی، سامان ٻدھ تے ڄلوں۔ میں آکھیا نا، میں اتھوں کینا ویساں۔ میں کیویں اپݨی جاہ چھوڑ تے ونڄاں؟ توں تے میکوں ݙسا، میں کیویں چھوڑ تے ونڄاں اپݨی جاہ؟ کیا رکھے اتھاں؟ کیا رکھے زیادہ؟ اے جاہ میں کیویں چھوڑاں؟ انہاں ٹٻیاں کوں کیویں چھوڑاں؟ جتھاں میری دھی شمو ایں دھݨیاں تے کھیݙدی ہئی۔ اے تاں توں ݙسا، میں کیویں اتھوں ونڄاں؟ ݙس کیویں ونڄاں؟ میں تیکوں آکھداں، میں اتھوں کینا ویساں۔ توں ضد نہ کر۔ چاچے خیر دین ضد کیتی ہی، او آپ ہی تریہا مر ڳیا ہا، اوندا مال ہی تریہا مر ڳیا ہا۔ میں تیکوں آکھیا میں کینا ویساں، میں اپݨا گھر چھوڑ تے کینا ویساں، میں اے روہی چھوڑ تے کینا ویساں، اے ٹٻڑے چھوڑ تے کینا ویساں۔ کیوں میکوں ذلیل کریندیں؟ میں کوئی نہ ویساں، کوئی نہ ویساں۔ شمو دی ماں، ضد نہ کر، اٹھی۔ شمو دا پیو، میکوں نہ گھن تے ونڄ۔ میں تیکوں آہدی پئی، میکوں نہ گھن تے ونڄ، میں اتھوں کینا ویساں، کینا ویساں۔ میکوں شمو اتنی یاد آندی پئی ہے۔ میں تیکوں کہندی ہاں، میکوں نہ گھن تے ونڄ، میں اتھے ہی رہساں، اتھے ہی رہساں۔ شمو دی ماں، آپے کوں اتھوں پہلے واری تھوڑے اٹھدے پیوں۔ 6 سال مینہ نہیں وسدا، ٹوبھے تے کھوہ دا پاݨی سک ویندے۔ ولا ای اسے کوں مجبوراً روہی چھوڑݨی پوندی ہے، چھوڑݨی پوندی ہے۔ سالھی کوٹھے مول نہ رہ ڳئے، سنڄ ݙسدی۔ چاچا، او چاچا، سارے ٹوبھے والے تیاری کیتی ٻیٹھن، صرف تہاݙا انتظار ہے۔ تساں سامان ٻدھے کینا حالی؟ اٹھو تے ڄلو۔ روہی واسی دا حال اے یارو، کیا پچھدے او۔ سالھی کوٹھے مول نہ رہ ڳئے، سالھی کوٹھے مول نہ رہ ڳئے، سنڄ ݙسدی درسالے یارو، کیا پچھ۔ یار انور، او کلیم، اڄ رات آپاں اوں چھوہر کوں چا گھنݨے۔ کیڑھی چھوہر؟ اوئے اوہا چھوہر، او کنواری بیوہ، اوئے میݙا ساہ۔ پر یار کاشف، ناصر خان کوں اگر ہیں ڳالھ دی خبر تھی ڳئی تاں ول کیا تھیسی؟ اوئے توں ہیں ڳالھ دی فکر نہ کر۔ سردار ناصر کراچی ڳیا ہویا ہے۔ جیویں تیݙی مرضی یار کاشف، اساں تیݙے نال ہیسے۔ اوئے خوش کیتا ای اوئے۔ میکوں تہاں کنوں ایہاں امیداں ہن۔ سانول، او سانول۔ اوئے یار ندیم۔ اوئے یار کیا کیتی اوئے؟ اوئے میں پاکستان دے وچ اپݨے شمو نال ڳالھیں کریندا پیا۔ جے توں خواب ݙیکھدا پیا ہیں تاں پاکستان توں خط وی آ ڳئے۔ کیا؟ میݙا خط آ ڳئے؟ میں جلدی نال ٻہہ تے۔ یار ندیم، یار جلدی کر، میکوں سݨا لکھیا کیا پئے وچ۔ سݨویندا یار، سݨویندا، جلدی کی ہے؟ او یار، تیکوں کائنی پتہ۔ السلام علیکم۔ سانول، تیݙا یار شاہو پیا عرض کریندا۔ ٻیا سݨا سانول، تیݙا کیا حال ہے؟ سانول، تیݙے ونڄݨ دے بعد اتھاں ٻہوں وݙا ظلم تھی ڳئے۔ چاچے اللہ ݙتے ادی شمو دی شادی دریا پار بستی مراد خان کر ݙتی۔ او وچاری تاں ٻہوں روندی رہ ڳئی اے، پر چاچے اللہ ݙتے دی زبان پوری کرݨ دی خاطر اونکوں شادی کرݨی پئے ڳئی ہئی۔ یار سانول، تیکوں دیر نال خط لکھݨ دی میں معافی منگداں۔ یار، میکوں معاف کر ݙیویں۔ تیکوں پتہ تاں اے جو میں ان پڑھ ہاں۔ ہݨ وی آبادی کنوں بلال آئے تے میں اوں کنوں خط پیا لکھوینداں۔ سانول، اے سال روہی تے سک سالی آ ڳئی اے۔ سارے ٹوبھے تے کھوہ سک ڳئے ہن۔ اساں ایں سانگوں روہی تے لݙیندے پیوں۔ اچھا سانول، خدا حافظ، تیݙا یار شاہو۔ شمو دھی، ٻاہر ݙیکھ کون ہے، دروازہ کھڑکا پئی۔ کیا ہے اماں؟ ٻاہر ݙیکھو۔ اماں، اماں، اٹھی ݙیکھ، ٻاہروں شکاری بدمعاش آئے کھڑے ہن، اماں۔ کون ہن؟ اماں، میری عزت دے دشمن ہن، اماں۔ اماں۔ شمو، توں بھڄ ونڄ۔ نہ، اماں، میں تیکوں کوئی نہ چھوڑ تے ویساں، اماں۔ بھڄ ونڄ، بھڄ ونڄ۔ اماں، میں تیکوں ایں حال وچ نہیں چھوڑ تے ونڄ سڳدی، اماں۔ ہائے شمو۔ رب دا واسطے میݙی دھی کجھ نہ آکھ، رب دا واسطے میݙی دھی کجھ نہ آکھ۔ ہݨ ساکوں تیکوں کوئی نہیں بچا سڳدا۔ چھوڑ بے غیرتا۔ چھوڑ، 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 چھوڑ۔ تے ٻڈھڑ تیکوں زندگی نال پیار کائنی۔ خوش کر ݙتے انورا۔ توں ایویں کر، گاݙی گھن تے دریا دے پار آ، تے میں تے کلیم اساں اوندے پچھوں ویندوں۔ ݙیکھداں ویندی کتھاں ہے۔ ہیں کٹھ دے وچ سارے گواہیں دی گواہی سݨݨ دے بعد اے ثابت تھیندے کہ موسیٰ تے زرینہ ݙوہیں کالے ہن۔ انہاں وستی دی روایت توڑی ہے۔ میݙا اے فیصلہ ہے کہ زرینہ کوں غیر علاقے دے وچ ویچ ݙتا ونڄے تے موسیٰ کوں گولی مار ݙتی ونڄے۔ سئیں سردار صاحب، میݙے بھرا کنوں سئیں بھل تھی ڳئی ہے۔ سوہݨے رب دے واسطے میݙے بھرا کوں معاف کر ݙیوو سئیں، معاف کر ݙیوو۔ ٹھیک ہے اللہ ݙتا، اے مدعی من ونڄن تاں میکوں کوئی اعتراض کائنی۔ اللہ ݙتا، تیݙے بھرا نے ساݙے نال ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ ہیں واروں اوندی سزا موت ہے، موت ہے، موت ہے۔ تہاکوں سوہݨے رب دا واسطہ ہے، میݙے بھرا کوں معاف کر ݙیوو، معاف کر ݙیوو۔ تیݙے بھرا کوں ہک شرط تے معافی مل سڳدی ہے، جو ایندے ݙن اچ توں اپݨی دھی دا رشتہ میݙے بھݨیجے اللہ نواز واسطے ݙیویں تاں۔ ٹھیک ہے جندودا، میکوں اے شرط منظور ہے۔ ٹھیک ہے اللہ ݙتا، جے اگر تیکوں منظور ہے، اڄ اور ہیں ٹائم توں اپݨی دھی دا نکاح پڑھا ݙے۔ ٹھیک ہے جند وݙا، میکوں تہاݙا فیصلہ منظور ہے۔ ٹھیک ہے، تہاݙا فیصلہ تھی ڳئے تاں قاضی کوں سݙو تے نکاح پڑھاؤ۔ سئیں، سردار صاحب، قاضی صاحب تاں موجود ہن۔ ٹھیک ہے، نکاح پڑھواؤ۔ اللہ ݙتا، تیݙے بھرا دی زندگی تاں بچ ڳئی ہے، لیکن میݙی ہک ڳالھ کن کھول تے سݨ گھن۔ تیکوں ہیں علاقے دی روایت دے مطابق تیکوں اے علاقہ چھوڑݨا پوسے۔ دریا پار روہی تے ونڄ ٻہسیں۔ تیݙی دھی دی عمر کتنی ہے؟ سئیں، 4 سال ہے سئیں۔ ٹھیک 12 سال بعد تیکوں اپݨی دھی دا میعاد ݙیوݨا پوسے۔ جے تیں میݙے حکم دی خلاف ورزی کیتی تاں میݙے توں برا کئی کائنا ہوسے۔ اینجھی شادی توں تاں موت ہی چنڳی ہے۔ ادا، اے کیا کیتی؟ میکوں مرݨ ݙیویں ہا۔ میݙی خاطر میݙی بھتریجی نکی ݙے ݙتی۔ چپ کر موسیٰ، تیں میکوں وستی اچ منہ چاوݨ جوڳا نہیں چھوڑیا۔ میں زرینہ نال پیار کیتے، کوئی گناہ نہیں کیتا۔ میݙا پیار بالکل پاک ہے۔ غیر چھوہر نال پیار کرݨ گناہ نہیں تے ٻیا کیا ہے؟ او تیݙی رن ہئی، توں اوکوں اپݨا بݨائی ٻیٹھا ہئیں۔ ادا، توں جو کجھ آکھ، او میݙا پیار ہے، او میݙا سب کجھ ہے۔ چھوڑ ہݨ انہاں ڳالھیں کوں تے ڄلݨ دی تیاری کر۔ شمو دا پیو، بہتر تاں اے ہے موسیٰ ساݙے نال روہی نہ ڄلے۔ توں وستی اچ کر تے ساݙی مٹی پلیت کیتی ہے، او روہی اچ ایہو کم کریسے۔ بس کر بھیجی، بس کر۔ میں تہاݙے نال نہیں ویندا، میں ہمیشہ کیتے تہاکوں چھوڑ ہی وینداں۔ چاچا، چاچا، کیڑھے خیالیں اچ گم ہو؟ اتنی دیر توں تاں نہیں ݙٹھے۔ میں اے سوچیندا کھڑا ہاں، تیݙا تاں ہݨ اتھاں کوئی نہیں۔ میں ہی تیݙا چاچا ہاں، میکوں اپݨا سکا سمجھ۔ تیݙا ہݨ کیݙے ویسیں؟ توں میݙے نال ڄل، میݙے گھر۔ چاچا، تیݙا گھر کتھاں ہے؟ میݙا گھر اتھوں آبادی دی وستی وارنے شریف ہے۔ ہاں، ڄل، آ۔ سمجھ نہیں آندی جنت دا قتل کیویں تھی ڳئے۔ سردار صاحب، جیویں تساں کوں وستی آلیاں نے پہلے ݙسائے، چھوہر جوان ہے سی، اپݨی سس کوں قتل کر تے اپݨے یار نال بھڄ ڳئی ہے۔ منشی، بکواس بند کر۔ جمعہ، توں ݙسا، توں کیا ݙٹھی؟ سئیں سردار صاحب، شمو دے بھڄݨ دیاں وکھیاں لڳیاں ہوئیاں ہن، ترے بندے دے پیر وی لڳے ہوئے ہن تے گاݙی دا پٹا وی لڳا کھڑے۔ تیݙی ڳالھ سݨ تے میکوں کہاݨی ٻی لڳدی ہے۔ نبلے تے جندلے کوں بھیڄا ہم روہی تے شمو دا پتہ کرݨ۔ پتہ نہیں رات تھی ڳئی، حالی تک نہیں آئے۔ السلام علیکم جی سردار سئیں۔ وعلیکم السلام۔ سݨا نبلہ، کیا خبر ہے روہی دی؟ سردار صاحب، روہی تاں سک سالی آ ڳئی ہے، شمو دا کوئی پتہ نہیں۔ اتھاں تاں نہ کوئی بندہ نہ بندے دی ذات ہے۔ وستی دے لوکو، میں تہاکوں حکم ݙینداں، شمو جتھاں وی لبھے، اوکوں میݙے پیش کرو۔ اوندے لبھݨ نال ہی جنت دے قاتلاں دا پتہ لڳسے۔ بس ہݨ تساں ونڄ سڳدو۔ شاہو۔ یار سانول، پہلے تاں گھر دا ڄل۔ او شاہو، کوئی سوال نہ کر، صرف میکوں اتنا ݙس کہ میری شمو کتھاں ہے؟ یار سانول، شمو تاں دریا پار وستی مراد خان اچ رہندی ہے۔ تاں ول شاہو، میں اماں ابے کوں وی ہوں ویلے ملساں، جیں ویلے میکوں میری شمو ملسے۔ تاں میکوں اے ݙسا، سردار مراد خان دی وستی ایہا ہے؟ او توں کون، کیں کوں ملݨا ہے؟ میں روہی توں آیاں تے میکوں شمو دے گھر دا پتہ چاہیدا ہے۔ شمو؟ شمو دا گھر؟ ہاں۔ تیکوں شمو دا پتہ ہی کائنی؟ او تے اپݨی سس کوں قتل کر تے اپݨے یاریں نال بھڄ ڳئی ہے۔ بکواس بند کر بے غیرتا۔ تیرے واسطے کیا گھن آیاں؟ جی چاچا سائیں۔ شمو دھی، توں اڄ ول روندی ٻیٹھی ہیں؟ بس چاچا سائیں، ایویں اماں ابا یاد آ ڳئے۔ دھی، توں میکوں اپݨا کائنی نہیں سمجھدی؟ شمو دھی، توں رو نہ، اللہ کریسی تیکوں تیݙے ماء پیو مل ویسن۔ پر توں اڄ میݙے نال ہک وعدہ کر، اڄ توں بعد توں روسیں نہ۔ چاچا سائیں، میں وعدہ کریندی ہاں، اڄ توں بعد میں کائنا روساں۔ شمو دھی، ݙو ݙینہہ بعد جیٹھے پٹھے پیر دا میلہ ہے۔ اتھاں سارے روہی دے لوک آمدن۔ میکوں یقین ہے کہ اللہ کریسی تیݙا ماء پیو وی تیکوں اتھیں مل ویسی۔ چاچا سائیں، واقعی میݙے ماء پیو میکوں اتھاں مل ویسن؟ اللہ کریسی مل ویسن۔ ایہا موسیٰ جیں تیݙے بھرا کوں قتل کیتا۔ ایہا موسیٰ۔ موسیٰ! چاچا! سانول! بے غیرتے کوں نہ چھوڑیں سانول۔ اوئے بے غیرتا! اوئے! چاچا! سانول، چاچا سائیں کوں ہسپتال گھن ڄلو۔ سارے بھراواں کوں مبارک ہووے، تہاݙے مریض دی حالت جیڑھی ہے خطرے توں بالکل ٻاہر۔ پریشانی والی کوئی ڳالھ نہیں۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، میں اپݨے چاچے کوں مل سڳدی ہاں؟ ہاں، ہاں، بالکل مل سڳدو، پر ہک گھنٹہ بعد۔ شمو، جے تک تیرے چاچے سئیں کوں ہوش آندے، میں تیری اماں تے ابے کوں گھن آواں؟ سانول، سانول، کیا تیکوں میرے ماء پیو دا پتہ ہے؟ اوہو شمو، میکوں پتہ نہ ہوسے تے ٻیا کیں کوں پتہ ہوسے؟ شمو، تیرے ماء پیو تے میرا بابا سئیں کٹھے رہندے پئن۔ ملوکاں تے شاہو وی انہاں دے نال ہن۔ شمو، توں ٻہہ۔ شمو دی راݨی، توں کتھاں ہیں؟ شمو دھی، میکوں معاف کریو۔ میں تیکوں ٻہوں ݙکھ ݙتے، میکوں معاف کریو۔ بس بابا سئیں، بس۔ تساݙے مریض کوں ہوش آ ڳیا، تساں ونڄ کے مل سڳدے ہو۔ چلو، میں وی تاں ݙیکھاں، او محسن کون ہے، جئیں جان دی بازی لا تے میری دھی دی عزت بچائی ہے۔ شمو دھی، حیران نہ تھی، ایہو تیرا سکا چاچا تاں ہے موسیٰ۔ چاچا جی۔ ہک ول ٻی خوشخبری وی سݨ گھنو۔ کل دا روہی دے وچ مینہ وسدا پئے تے ٹوبے سارے بھریج ڳن۔ تے ہݨ آپاں سارے روہی ول ڄلسوں۔ ہاں، ہاں، ضرور ڄلسوں۔ سݨا انور، کیا خبر گھن آئیں؟ یار کاشف، سردار ناصر خان پوری وستی دے بندے کوں آکھ ݙتے کہ جلدی قاتلیں دا پتہ کروا۔ تے خاص طور تے جمعے پیرو آڑو کوں ٻلہائی ٻیٹھے کہ پیرے دی سنڄاݨ کرے۔ ول توں کیوں ڳیا ہوئیں اتھاں؟ اگر جمعہ تیرے پیرے دی سنڄاݨ کر گھنی تاں ول؟ توں کیا سمجھدا میں پاڳل ہاں؟ میں تاں وستی پرساں ٻیٹھا تھیا تے اتھوں بندے کوں بھیجیم تے حال ݙسی۔ اچھا، میݙی ڳالھ سݨ۔ اوئے صدقے تھیواں، کھل تاں سہی۔ سردار، سردار۔ سردار صاحب، ظلم تھی ڳیا سئیں، ظلم تھی ڳیا۔ کاشف ہوراں نے جمعے پیرو آڈو کوں قتل کر ݙتا سئیں، قتل کر ݙتا ہے۔ اوئے، کیا پیا آکھدیں؟ میں سچ آہدا پیا سردار صاحب، میں سچ آہدا پیا۔ اوئے کاشفا، اے تیں چنڳا نہیں کیتا۔ توں اپݨی موت کوں آپ سݙ ماری۔ توں یار بݨ تے ݙنگ ماری کاشفا، یار بݨ تے ݙنگ ماری۔ اوئے منشی، شیرے تے لالو کوں سݙ تے ڄلݨ دی تیاری کرو۔ شمو، ملوکا کائنی ہے؟ او شودی بیمار ہے، گوپے اچ ستی پئی ہوسے۔ موسیٰ، تیکوں میں اسمان تے لبھیندا ہم، توں میکوں زمین تے لبھ پئیں۔ موسیٰ، تیرے کیتے میں سکدا ہم۔ موسیٰ، توں! میں جیندے تیکوں چھوڑ ݙتا ہئی، ولا چھوڑ ڳئی تیکوں دنیا تے کلھے۔ ساکوں چھوڑ ڳئی۔ کوݨ آسے انہاں تیکوں سوا؟ ہائے، تیرے تاں جیسے شادیاں ݙیکھوں آہدا۔ ہائے۔ ہائے، میں مر ڳئی۔ چاچا سائیں۔ حیدر۔ ظالما، میں تیرے کوں ہتھ ٻدھیندی ہاں، ہݨ تے چھوڑ ݙے میری جان۔ تیکوں چھوڑ ݙیواں؟ اوئے، تیݙی خاطر تاں میں ترے ترے قتل کیتے۔ او آہدی میکوں چھوڑ ݙے۔ تیݙی خاطر میں جمعے کوں مروائم۔ تیݙی خاطر میں جنت کوں مروائم۔ تے اڄ تیݙی خاطر میں تیݙے چاچا موسیٰ کوں مروائم۔ توں آہدی میکوں چھوڑ ݙے۔ ایندا ہتھ چھوڑ ݙے اوئے کاشفا۔ نہ ناصر خان، نہ۔ اے ہݨ میری ضد بݨ چکی ہے۔ میں اینکوں کینا چھڑیساں۔ ایندی خاطر اگر میکوں ساریاں کوں مارݨا پیا تے میں مار ݙیساں، پر توں میرے رستے چوں ہٹ ونڄ۔ کاشف، اگر میں اڄ انصاف نہ کیتا تاں میکوں منصف کون آکھسے؟ میکوں اڄ پتہ لڳے توں میݙے وسیب دا دشمن ہیں۔ چنڳا تھیا تیکوں پتہ لڳ ڳئے ناصر خان، تے ہݨ مرݨ کیتے تیار تھی ونڄ۔